ڪيئن جوان ويٺا آهن، انهن جا ماتا پتا هليا ويا، ڪنهن جو ڪاڪو، ڪنهن جو چاچو، ڪن جا ته معصوم ٻالڪڙا به هليا ويا. جيئن تيئن ڪري اهو ڪورونا ڪال ڪڍيوسين ۽ هاڻي 8 ڏينهن پهرين جي ويڪسين چالو ٿي ته ويڪسين چالو ٿيڻ واري هئي ته ان کان ويڪسين چالو ٿيڻ واري هئي. دليپ ڀيا، ڌنڌي تي ڌيان ڏي، مس 5 منٽ مليا آهن. غازي صاحب، هڪڙي ڳالهه ٻڌو، هينئر ڌنڌو توهان جو هلندو ڪونه. نه، توهان جي ڪري گهور بند ٿي ويندي نه. وڌ ۾ وڌ توهان کي 11 رپيا مان ڏئي سگهان ٿو، باقي ٻيو ڪير ڏيندو؟ مان ان ڌنڌي جي ڳالهه ڪونه ٿو ڪريان. اهو به ڏينهن راڙي ڪير به ڪونه ڪري. گهور گهور گهٽجي ويندي. اچو اچو. ته جيئن ويڪسين 15 تاريخ کان شروع ٿيندي، اهڙا سماچار نيوز چينل تي به آيا، پيپرن ۾ به آيا ته منهنجي گهر واري جيا اچي منهنجي پاسي ۾ بيٺي، منهنجي ڀر ۾ بيٺي، چي هيڏانهن چئو، چي هوڏانهن، چي هوڏانهن هوڏانهن ڪجهه نه. چيٽي لڳ رهي. اڄ مان هڪڙي ڳالهه ٻڌايان ٿي، منهنجو چوڻ مڃيندا؟ جيا، ته قسم ڏئي تنهنجي مئل.